D'accord. On peut choisir un chant, Georges. Et à la fin, on va poser nos questions. D'accord. Profitez de l'expérience des personnages qui viennent. D'accord. Posez vos questions. Que ce soit dans le sujet ou hors du sujet. Hein, Georges, ça arrive? Ta paix, je la désire, ta joie et ton amour. Ô Dieu, toi tu m'attires, mon bien-aimé j'accours. Car ta beauté m'inspire. J'arrive pas. Fardeau est lourd. J'arrive pas. Pourquoi? Ah oui? Bien, je vais laisser le faire. Si je me trompe, tu me rectifies. Tu dis dans mon oreille. D'accord? Bien. On commence dès le commencement. Ta paix, je la désire, ta joie et ton amour. Ô Dieu, toi tu m'attires, mon bien-aimé j'accours. Car ta bonté m'inspire, mais mon fardeau est lourd. Et loin de toi me tire les peines chaque jour. Si tu veux une couronne, tu devras porter la croix. Car mes lois, je te les donne, sois fidèle et viens à moi. Si tu veux une couronne, tu devras porter la croix. Car mes lois, je te les donne, sois fidèle et viens à moi. Oh, donne-moi ta flamme, ta force accorde-moi. Je t'offrirai mon âme et porterai ta croix. Et si tu me réclames, je viendrai près de toi. Et ni épée ni flamme m'éloigneront de toi. Si tu veux une couronne, tu devras porter la croix. Car mes lois, je te les donne, sois fidèle et viens à moi. Si tu veux une couronne, tu devras porter la croix. Car mes lois, je te les donne, sois fidèle et viens à moi. À l'ombre de tes ailes, mon âme se blottit, et comme l'hirondelle, c'est toi qui me nourris. Les fleurs des champs si belles, c'est toi qui les vêtis. Tes lois sont éternelles et mènent à la vie. Si tu veux une couronne, tu devras porter la croix. Car mes lois, je te les donne, sois fidèle et viens à moi. Si tu veux une couronne, tu devras porter la croix. Car mes lois, je te les donne, sois fidèle et viens à moi. باسم الاب والابن والروح القدس الاله الواحد امين. تحل علينا نعمته وبركته من الان والى ابد الابدين امين. في
هذه الأيام المقدسة في الأربعين المقدسة يليق بينا إن احنا نعيش في سيرة مقدسة وفي منهج مقدس وبرنامج مقدس بأسلوب مقدس وطريقة مقدسة تساعدنا الأيام المقدسة دي اللي فيها الكنيسة نشيطة وفيها كل جماعة المؤمنين مجتمعين. فرق كبير لما الواحد يكون بيصلي لوحده أو في جماعة مقدسة. يقول إذا اجتمع 2 أو 3 باسمي. ساعات الواحد لوحده يبقى ضعيف، لكن في وسط الجماعة، في وسط الكنيسة النشيطة وروح نشيط، ربنا بيسمع ويستجيب، جاز مش من أجلي أنا لكن من أجل الموجودين كلهم. ففرصة طيبة إن احنا نعيش بطريقة مقدسة في هذه الأيام، ونعيش بطريقة بجد فيها جدية، وعاوزين نحصل فعلا، وعايزين نكسب وقت أو نكسب الزمن أو نسبق الزمن. عارفين اللي بيسبق الزمن أو بيفتدي الأيام، اللي بيفدي الأيام ده بيفدي نفسه، لكن اللي بيسبق الزمن هو ماشي بطريقة جدية، وجايز حد يشوفه يقتدي بيه أو يعمل زيه، يبقى بدل ما بقى 1 بقوا 2، معناها يسبق الزمن. وفرصة طيبة في الصيام إن احنا كل واحد يقعد مع نفسه، يبتدي ب3 نقط. أول نقطة زي ما حصل، وكانت دي نقطة البداية والانطلاق بتاع الابن الضال. طبعا ما فيش هنا ابن ضال، ولكن الطريقة. أول حاجة يقول رجع إلى نفسه، رجع إلى نفسه. وتاني حاجة قال أقوم الآن. وتالت حاجة قال أرجع إلى أبي. فياريت في الصيام يبقى أول نقطة الواحد يرجع يقعد مع نفسه. وإذا كان هيقعد مع نفسه في حضور ربنا، يعني يليق بالقعدة دي الهدوء والاختلاء بربنا والتركيز عشان تستفيد منها. والواحد يخش جواه قوي، يخش جواه ويخش في أعماقه، يشوف ايه اللي موجود وايه اللي كامن، ايه اللي مشي منه وايه اللي لسه قاعد، وايه اللي فاكر انه مشي ولكن لسه قاعد. ساعات الواحد يفتكر مثلا انه بطل خطية الغضب، لكن لو جت حاجة نرفزته مرة و2 يمسك نفسه، 3 مرة ينفجر، يبقى لسه مطلعش من القلب. مفروض الواحد في فترة الهدوء والاختلاء، وبعدين أقوم الآن تصميم، وبعدين أرجع إلى أبي الثبات في ربنا. كلنا أغصان ثابتين في الكرمة الحقيقية. عشان كده النهاردة عاوز محتاجين ترجمة. Alors, tout simplement pour ces jours saints, on a besoin de vivre une vie sainte. Alors, il a discuté à propos de 3 points qu'on doit chercher dans notre vie. C'est comme exactement le fils prodigue. Alors, qu'est-ce qu'il a fait? Qu'est-ce qu'il a dit? Il a précisé qu'il est retourné à lui-même ou en lui-même. Ensuite, il a décidé de partir tout de suite, de se lever tout de suite, d'accord, pour aller vers son Père. Alors, on doit rester avec nous-mêmes pour aller très profondément, pour voir qu'est-ce qui nous manque et qu'est-ce dont on est débarrassé ou non. Parce que parfois, je crois que, par exemple, j'ai arrêté de me mettre en colère. Mais je trouve que
ce n'est pas tout à fait purifié de la colère. Alors, entrer profondément. Comment? En se retournant vers soi-même ou en soi-même. D'accord? C'est faire le point. Ensuite, de prendre la décision de se repentir en disant Al-an, c'est-à-dire maintenant, tout de suite, d'accord, je me lève pour aller vers mon Père. D'accord? Aller vers son Père, c'est la stabilité, la persévérance dans le Père. Alors, on a besoin de chercher en nous-mêmes, de décider d'aller vers le Seigneur. D'accord? Et aller vers le Seigneur, c'est aller vers le Père, c'est-à-dire de se stabiliser, de rester, de persévérer dans le Père. فاهمين ده ولا ترجم لكم؟ فمن ضمن الحاجات اللي أنا عاوز أكلمكم فيها النهاردة هو ضبط اللسان. ضبط اللسان. لما تقروا في رسالة معلمنا يعقوب في الإصحاح الثالث تلاقوه بيتكلم كتير على اللسان. اللسان مثلا عضو صغير جدا في الجسم، لكن خطير جدا، خطير جدا. يعني جايز يحدد مصيرك وجايز يحدد الحكم عليك، زي ما قال من فمك يحكم عليك، أو قال بكلامك تتبرر وبكلامك تدان. فممكن الفم ده، اللسان، العضو الصغير ده يحدد مصيرك. يقول لك فلان ده يعني لسانه صعب، فلان ده لسانه يا ساتر على لسانه، محدش بيخلص من لسانه. او فلان ده معرفش، يقول في مصر يقول لك لسانه عامل زي المبرد. عارفين اللي بيمشي يحك يجرح ده او يشيل كده جزء لسانه، منين ما تطلع منه كلمة تأذي. فاللسان مش سهل، صحيح صغير، ممكن سفينة كبيرة قوي تحركها دفة صغيرة تمشي السفينة دي كلها. اللسان كده ممكن يقود الجسد ناحية الهلاك وممكن يقود الجسد ناحية الخير. Parmi ces choses dont on doit parler, c'est la langue et la parole de la personne. Alors, la langue, c'est comme c'est écrit dans le verset 5, de même la langue est un petit membre. C'est très petit, mais c'est lui qui planifie ou dessine le destin de toute la personne. C'est comme c'est écrit, d'après ce que tu parles, d'après tes paroles, tu seras jugé ou condamné. Alors, c'est un organe très petit, comme exactement un navire qui peut être dirigé par un petit gouvernail. Alors, c'est un petit membre, mais c'est lui qui guide toute la personne, ou bien vers la perdition ou vers la gloire. بيقول في العدد 6 اللسان نار عالم الاسم. نار عالم الاسم. اللسان ممكن يضيع، ولو جبت اي عيل صغير يقدر يقول كلام فيه شتايم وفيه حاجات فظيعة جدا جدا جدا. عيل صغير، زي ما حصل زمان واحد شتم حد من الناس المتعبدين فقال له كنت قادر أن أرد عليك بما يوافق كلامك، لكن ناموس إلهي يغلق فمي. ناموس إلهي يغلق فمي. عشان كده في كلام كتير جدا ساعات الواحد يندم إن هو قاله، أو يقول يا ريتني ما قلت الكلمة دي اللي زعلت،
أو اللي جرحت، أو في كلام قاتل، يعني زي حد يتكلم على سمعة حد أو يتكلم على مصير حد، في كلام قاتل. عشان كده قال بكلامك تتبرر وبكلامك تدان. Verset 6, c'est écrit que la langue aussi est un feu. C'est parce qu'on peut avoir un petit enfant qui peut prononcer des choses très graves, malgré qu'il est très petit. Même, c'est écrit dans l'Ancien Testament, une scène où quelqu'un était agressé par la parole et il a dit que je pourrais facilement te répondre, mais la loi de mon Éternel, elle boucle ma bouche, elle m'empêche de te répondre. Donc, ça peut être un petit organe, mais il peut blesser les gens. Il y a beaucoup de gens qui parlent, et en parlant, ou après avoir parlé, ils regrettent ce qu'ils ont dit, en disant « Ah, c'est dommage que j'ai dit ceci » ou « J'ai offensé cette personne ». بيقول اللي أنا بقوله ولا أحسن منه؟ لا العفو. وبعدين زي ما بقول لكم اللسان ده خطير جدا جدا. بيقول اللسان لا يستطيع أحد من الناس في العدد 8 أن يذلله، يعني يخليه هو شر لا يضبط مملوء سما مميتا، يقول كده عن اللسان. وده اللي خلى قديس الأنبا أرسانيوس يقول كثيرا ما تكلمت وندمت، أما عن السكوت فما ندمت قط. كتير قوي اتكلمت، وكتير قوي لساني وقع بكلام ما كنتش أحب أقوله، أو قلته غصب عني، أو اتورطت فيه، أو اتحسب عليا. خلي بالكوا إن كل كلمة بتطلع من بقكوا لا ينفع تتصلح ولا ينفع ترجع، يعني لا تقدر ترجعها تاني ولا تنفع تصلحها. Verset 8, c'est écrit « Mais la langue, aucun homme ne peut la dompter. C'est un mal qu'on ne peut pas réprimer. Elle est pleine d'un venin mortel. » C'est trop difficile de contrôler la langue. C'est pour cela que saint Arsène, il a dit que tant que je parlais, j'ai beaucoup regretté. Mais pour le silence, je n'ai jamais regretté. Il ne regarde jamais le silence, mais plus il parle, plus il regrette. Et faites attention que la parole qui sort de votre bouche, vous ne pouvez ni la réparer, ni la rendre à l'intérieur. Une fois c'est parti, tu ne peux pas la réparer parce que c'est déjà parti et tu ne peux pas la refaire retourner en toi-même. فكل كلمة بتطلع من بقك لا تنفع تتصلح ولا تنفع ترجع. كل كلمة بتطلع من بقكوا بتمشي وتروح فوق عند ربنا، محدش يعرف يصلحها او يرجعها تاني. خلاص اتحسبت عليك، ولو كانت غلط اتورطت فيها، ما تعرفش توصلها تاني ابدا، اتحسبت عليك. لكن الكتاب المقدس ادانا يعني ازاي نعرف نخش لها، مع انها ما تنفعش تخش لها تاني. الحاجة اللي بتوصل عند ربنا مين هيوصل لها؟ مفيش حد. لكن قال كده الكتاب القلب المنكسر والمتواضع لا يرذله الله. ده الوحيد القلب المنكسر والمتواضع اللي يقدر يخش عند ربنا ويقول له أنا آسف على الكلمة اللي قلتها، أو أنا آسف على الجملة اللي قلتها، أنا نفسي إنك تمسحها وتعتبر إن أنا ما قلتهاش. عشان كده القديسين قالوا خلي بالك من كل كلمة تقولها. فكر في مثل فرنساوي بس أنا مش عارفه،
يقول قبل ما تطلع كلمة من بقك لفها في بقك 10 مرات. معرفش المثل ده. Alors, et on répète que n'importe quel mot qui sort de ta bouche, elle monte vers les cieux. Et c'est sur ton crédit. Tu ne peux pas ni la réparer, ni la changer. Et personne ne peut changer ceci ou demander pardon à Dieu pour qu'il efface cette mauvaise parole que si il est humble de cœur. Alors, la seule personne qui peut changer ce qu'elle a prononcé, c'est celui qui est humble de cœur. Alors, il peut se repentir et demander pardon à Dieu. C'est pour cela que, avant de parler, c'est comme le proverbe français, on dit avant de te prononcer un mot, tourne-la 10 fois dans ta bouche. D'accord? Il y a à peu près quelque chose comme ça. Vous avez entendu parler? D'accord? Eh bien, même la langue. D'accord? Tourne ta langue 10 fois. Hein? 7. بيقول 7 مرات يا سيدنا مش 10 المثل يعني. D'accord? Alors, dans le temps, c'était 10. عشان كده معظم القديسين اشتهروا بالصمت. زي ما قلت لكم الأنبا أرسانيوس قال كثيرا ما تكلمت وندمت. كثيرا ما تكلمت وندمت. وقالوا كلمة جميلة قالها القديس باسيليوس الكبير. قال إذا أردت لو عايز تعرف مين هو رجل ربنا فعلا تعرفه من سكوته. إذا أردت أن تستدل على رجل الله فاستدل عليه من سكوته. تعرف إن في مخافة ربنا. تعرف إن بقه مقفول لكن قلبه شغال مع ربنا. عقله شغال مع ربنا. قلبه فوق مفيش مكان فيه للعالم. واحد مشغول. إذا كان الوقت مقصر والأيام شريرة يبقى الواحد ياخد باله تمام إن الفم الذي يبارك لا يلعن. الفم الذي يبارك لا يلعن. C'est pour cela que vous voyez que beaucoup des saints ont essayé de garder le silence. Saint Arsène, comme je vous ai dit, il a dit « J'ai beaucoup parlé et j'ai regretté, mais à propos du silence, je n'ai jamais regretté. » Et Saint Basile le Grand, il dit « Si tu veux connaître l'homme de Dieu, d'accord, eh bien, cherche celui qui est silencieux. Parce que celui qui n'est pas bavard, c'est-à-dire qu'il arrive à fermer sa bouche, il y a un gardien sur ses lèvres et son cœur, il travaille son cœur. Il est pensif, d'accord? Il ne s'intéresse pas au bavardage du monde, mais il est préoccupé à propos de ce qui est dans les cieux. عاوز حد يترجم لي وقفنا فين؟ أنا برضه هجيبها شمال هجيبها يمين هظبطها يعني. فزي ما بيقول أبونا لوقا إذا أردت أن تستدل على رجل الله فاستدل عليه من سكوته. الفم اللي مقفول صحيح مقفول لكن مليان كلام مع ربنا. مليان تأملات في ربنا. والشاطر اللي يعرف يضبط لسانه. كانوا بياخدوا جهاد طويل علشان مثلا يقتني فضيلة الصمت. وساعات ياخدوا تدريب صعبة. طب وإيه اللي جابرهم على الصعوبة دي؟ اللسان مش سهل. عاوزين يضبطوا اللجام دي يعملوا له لجام يعني ما يتحركش بسهولة. علشان مش معقول الفم الذي يبارك يلعن. زي ما بيقول في العدد 12 هل تقدر تينة أن تصنع زيتون أو كرمة تين؟ مش معقول. كذلك ينبوع يصنع ماء مالحا وعذبا. ممكن تقول بيه كلام كويس لكن لو لوثته لو شوهته لو علمته ألفاظ لو سمحت للألفاظ تخش وتطلع لوثت ذهنك
زي ما بنقول في القداس بالشر الملبس الموت. كلام صعب لو طلع منك، كلام صعب. عشان كده القديس الأنبا بيمن قال حتى قدام الآلام ممكن تكون مظلوم برضه ما تدافعش عنك. وفي دي قال ربنا الله يدافع عنكم وأنتم تصمتون، عشان تعرفوا قيمة الصمت وبركة الصمت وتقدير ربنا للصمت. الإنسان الصامت قال كده مع الإنسان الصامت تقف الملائكة تساعده، والرب يدافع عنكم وأنتم تصمتون. لو في ألم مش هتنتصر عليه بالكلام، لا بالكلام ولا باللسان، قال كده الكتاب، ولا بالكلام ولا باللسان، هتنتصر عليه بالسكوت. الأنبا بيمن قال أمام كل ألم يعتريك النصر هو الصمت. فواحد يقول أثبت وجودي، أدافع عن نفسي، أتكلم، دول لا، الكلام هيوقعك. زي واحد في محكمة مدان، لو جه اتكلم يقول له بس الجملة اللي انت قلتها دي مش عايزين شهود، انت خلاص كده اعترفت. Il y a le verset qui dit, ou le verset, le proverbe qui dit, la bouche qui bénit ne maudit pas. Comme exactement le verset 12 qui dit, un figuier, mes frères, peut-il produire des olives ou une vigne des figues? De l'eau salée ne peut pas non plus produire de l'eau douce. On ne peut pas laisser les paroles et le genre des paroles sortir les bonnes et les mauvaises. Et vous voyez la valeur du silence aux yeux de Dieu. Anba Bimen, paie-moi, il a dit toujours que si tu es jugé injustement, eh bien, tu ne peux pas te défendre par la parole, mais par le silence. Et c'est pour cela que c'est écrit un verset que toi tu te tais et Dieu te venge. Donc, s'il y a des injustices dans ta vie, ce n'est pas par la parole que tu vas te défendre, mais par le silence. Et même Anba Bimen, il a dit que celui qui est silencieux, qui ne parle pas beaucoup, qui n'est pas bavard, les anges viennent l'aider. C'est comme quelqu'un devant un tribunal, s'il est condamné, plus il parle, plus on le tient de ses paroles. D'accord? Mais si on se tait, d'accord, eh bien, on est beaucoup plus fort. Parce que dans la parole, il y a toujours des péchés et des offenses. عشان كده بقول لكم القديسين عرفوا قيمة الصلاة وقيمة البق المقفول، ناموس إلهي يغلق فمي. هل كان لو يوسف الصديق اتكلم ودافع عن نفسه وقال اللي حصل مع امرأة فوتيفار كان يبقى حاله ايه؟ يطلع كذاب ولا يطلع متهم ولا يطلع منصوف ولا يطلع كذبان؟ لكن الرب يدافع عنكم وأنتم تصمتون. لو كانت 3 فتية دافعوا عن نفسهم ان هم مش مذنبين وغصب عنهم رموهم في النار، كانت النار ممكن تحرقهم زي ما دخلوا مع ربنا، ولا لو دافعوا عن نفسهم كانت ممكن النار تأذيهم. بكلامك تتبرر وبكلامك تدان. عشان كده القديسين اتعلموا وحطوا لنا خبرة جميلة جدا. قال سكت لسانك ليتكلم ايه؟ عقلك، وسكت عقلك ليتكلم قلبك، وسكت قلبك ليتكلم الله. كلها درجات بس كلها في السكوت. كثيرا ما تكلمت وندمت. ساعات الكلام زي ما قلت لكم يبقى هو سبب الإدانة، يقولوا ده انت كويس اللي اتكلمت، انت كده مش محتاجين، ما حاجتنا بعد إلى شهود. بس مش اللي قالوه على المسيح طبعا، احنا كده مش محتاجين شهود. عشان كده خدوا تدريب.
أول جملة أو أول فكرة تيجي على مخك فوتها. أول فكرة تيجي على مخك إنك تعملها فوتها. وأول جملة تيجي على لسانك فوتها. ياما كلام كتير زي ما قلت لكم الواحد يقول يا ريتني ما بس خلاص طلعت مش قادر أرجعها. فأول جملة تيجي على لسانك فوتها. هتلاقي نفسك مبسوط جدا ان الجمل كتير فاتت ومبسوط جدا انك ما قلتهاش. Les saints nous a donné l'expérience de silence. C'est comme, voyez par exemple Joseph, si il aurait parlé pour se défendre, est-ce que vous croyez qu'il aurait pu avoir sa liberté? Eh bien non. Et même les trois jeunes hommes qui étaient dans la fournaise, vous voyez, s'ils auraient essayé de parler pour se défendre, d'accord, ils n'auraient pas eu ce miracle-là et cette force-là de se protéger du feu. Il nous donne un entraînement, c'est que la première pensée qui te vient, eh bien, laisse-la passer, laisse-la tomber. Et la première parole qui te vient pour la prononcer, laisse-la aussi tomber. Tu vas voir que tu as gagné beaucoup en laissant passer et tomber beaucoup de paroles et de laisser passer aussi beaucoup de pensées. عشان كده القديسين كانوا بيحبوا الصمت. الصمت بمعرفة يهذب بالعقل، يرتب له الأفكار ويرتب له الأحداث ويخليه إنسان منظم. الصمت في عبارة حلوة قالها أحد القديسين، قال اجعل فم كل أحد يباركك، اجعل فم كل أحد يباركك. تفتكروا دي هتنطبق على مين؟ على الواحد اللي مش مدي فرصة للي قدامه يتكلم وعمال كلام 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 زي أحد الآباء اللي ماشي طول ما هو ماشي يقول كلام بصوت عالي بس من غير قوة أو من غير روح. يطلع كده في الجبل ويصلي بصوت عالي لكن طباعه زي ما هي ولسه ما تقدمش. جايز يتقدم بعدين بس خد فترة طويلة ما تقدمش. فراح لأب الروحي بتاعه قال له أنا بصلي بس ما بتقدمش. قال له الكلام اللي انت بتصليه ده حاسس بيه؟ قال له مش قوي. قال له تبقى ملأت الهواء كلام، ملأت الهواء كلام. Il y a les saints toujours qui aiment le silence. Ils ont dit que si tu fais taire ta langue, tu fais parler ta pensée. Si tu fais taire ta pensée, tu fais parler ton cœur. Et si tu fais taire ton cœur, tu fais parler Dieu. Donc ce sont des grades, d'accord, de silence. Si tu fais taire ta langue, c'est ta pensée qui fonctionne. Et si tu fais taire ta pensée, c'est ton cœur. Et si tu fais taire ton cœur, eh bien c'est Dieu qui parle en toi. C'est comme exactement un père qui a dit aussi, fais que chaque bouche te bénisse. Comment veux-tu que les autres te bénissent et te glorifient si tu ne leur donnes pas l'occasion de parler? Et comme aussi un moine qui est sorti dans le désert et il priait très fort. Et il est retourné à son père spirituel en lui disant, je prie, mais rien n'est changé dans mon caractère. D'accord? Il lui a dit, est-ce que tu sens ce que tu dis? Il lui a dit, pas tout à fait. Alors il lui a dit que tu as rempli le climat ou l'atmosphère des paroles, mais ça ne sert à rien. اللسان اللي بيتكلم كتير بيغلط كتير، واللسان اللي بيتكلم كتير بيورط نفسه كتير. واللسان اللي بيتكلم عمال على بطال هيجي وقت يحتاج نقطة مية، زي ما الغني قال كده لإبراهيم، ابعت لعازر يبل
لساني بطرف إصبعه، محتاج نقطة مية في طرف، مش بصباعه، في طرف إصبعه وما يلاقيش. وأحد الآباء قال، اللي هو القديس يوحنا سابا، قال يكفيك كلاما مع الموتى لتتكلم مع محيي الموت. ما هو الناس دول كلهم هيموتوا، فاعتبر ان الناس دول موت. يكفيك كلاما مع الموتى لتتكلم مع محيي الموتى اللي هو ربنا طبعا. Celui qui parle trop, il y aura un moment que sa bouche et sa langue seront sèches. Il aura besoin, comme la parabole de Lazare et du riche, d'accord, qu'il a voulu que Abraham, il vient avec le bout de son doigt pour rafraîchir sa langue. Et ensuite, il y a un père qui a dit, ça te suffit de parler avec les morts. Essaie de parler avec celui qui fait ressusciter les morts, c'est-à-dire Dieu. Parce que tous les gens, tout ce qui nous entoure, ils vont mourir. Alors il nous demande d'arrêter de parler avec les morts, mais essayer de parler avec celui qui fait ressusciter les morts. يا ريت يبقى تدريب ليكوا في الصيام ده ان الواحد يتعلم ازاي يضبط لسانه. يتعلم ازاي يضبط لسانه لما ياخد الكلام اللي قلناه ويشوف خطورة الكلام وحدية الكلام والكلام اللي فيه إدانة والكلام اللي فيه مسك في سيرة الناس. ولكن عايز اقول لكم مسك سيرة الناس زي ما كنت بتكلم على الإدانة النهاردة، النميمة اللي هي مسك سيرة الناس زي الإدانة بس أخف شوية، لأن النميمة دي بتتكلم على خطأ، إنما الإدانة بتحكم على شخص بالموت، يعني بتدينه، بتقول لازم يتحاسب قبل ما ربنا يحكم عليه. عشان كده مهم قوي تاخدوا بالكم في الفترة دي الواحد يتدرب ويجاهد جدا، ودي محتاجة صلاة جامدة، لكن في نعمة ربنا بتسند وبتقوي ان الواحد يتعلم ازاي يضبط لسانه. للكلام وقت وللسكوت وقت. عايز تتكلم مع محيي الموت، عاوز تسكت قدام الشر او حتى لو ليك حق برضه تسكت. عشان تعرفوا قيمة الصمت اقول لكم عنوان بسيط جدا، عشان جايز مثلا لما بقول لكم اقوال القديسين تقولوا ده كان زمان، ده كان يعني، لكن اقرب لكم واحد شوية وهو مثلا ابونا يسطس الانطوني اللي ما كانش بيتكلم ابدا ده، لكن يشوفوه بالليل زي ما يكون طالع زي مكسيموس ودوماديوس طالع لهب نار من بقهم واصل للسماء، بيتكلم مع محيي الموت. لما كان حد يجبر ابونا يسطس الانطوني ده على الكلام ويغصبه على الكلام، اكتر حاجة يقولها يقول له ايه؟ الساعة كام؟ يعني ايه الساعة كام؟ الوقت مقصر والايام شرير. Essayons durant le carême de contrôler la langue. Ce n'est pas facile, on a besoin de beaucoup de prières, plus la grâce de Dieu. Si nous a cité des paroles et des dictons des anciens pères, vous allez me dire que peut-être ça c'était dans le temps. Mais il nous donne un exemple contemporain, c'est Abuna Yostos. Si vous avez vu son film qui était dans le monastère de Saint-Antoine, c'était le moine qui ne parlait pas. Et si on l'obligeait à parler, eh bien, il disait tout simplement « Quelle heure as-tu » D'accord, pour montrer et faire rappeler aux gens que, attention, le temps est peu, on doit en profiter et ne pas le perdre dans le bavardage. Donc, un entraînement de contrôler la langue et penser toujours à propos du danger des paroles, du danger de parler trop. Et comme il a parlé aujourd'hui, un babolo, il a parlé à propos de deux choses. C'est le jugement
par le jugement, c'est plus grave que parler à propos ou dans le dos de quelqu'un. D'accord? Le bavardage en parlant à propos de quelqu'un, c'est moins grave que le jugement, parce que le jugement, tu tues quelqu'un. D'accord? Tu dis un verdict avant le temps, parce que ce n'est pas toi qui dois juger, c'est Dieu qui juge. Et essayons de s'échapper de ces deux péchés, que ce soit le jugement des gens ou de parler à propos des fautes des gens. مش ممكن أبدا من بير واحد يطلع مية حلوة ومية حادقة زي ما بيقول في العدد 11. مش ممكن أبدا بير يطلع مية حادقة ومية حلوة. قول له يا رب أنا هو يا إما بير يطلع مية حادقة يا إما بير يطلع مية حلوة. قول له أنا عايز أقفل البير بتاع المية الحادقة ده. الكلام اللي طالع ده مطلع صعب حادق محدش يطيقه. عاوز أقفل القناة دي اللي أنا دايما فاتحها لعدو الخير وفاتحها عمال على بطال وفاتحها لأي حد كل كلمة تيجي على مخي أقولها تأذي تبني تهدم ما يهمش. عاوز أقفل التشانل دي الصعبة دي وعاوز زي ما قال كده فم الساكت وترجم أسرار الله. أسرار ربنا موجودة عند الإنسان اللي بيعرف يتحكم في بقه في لسانه إمتى يقفله إمتى يفتحه. فأقول له أنا عاوز بقى أستخدم القناة دي شوية اللي أنا يعني بقالي سنين طويلة لا عارف سكتها ولا استخدمتها. الفم الساكت بيعرف يترجم أسرار ربنا، يعرف اللي فوق ده إيه، يعرف الدنيا ماشية إزاي في السماء، يترجم أسرار الله. زي ما كانت العذراء تحفظ أمور كثير متفكرة بها في قلبه. فكروا مثلا كده العذراء دي لو من النوع الصرصار في الكلام كانت قالت ايه، لكن كانت تحفظ جميع الأمور متفكرة بها في قلبه. ده اللي خلاها توصل تقول العالم يفرح وانا فرحانة برضو معاهم. صحيح أحشائي تلتهب عشان ابني على الصليب بتعذب لكن مبسوطة للخلاص. فياريت تقفلوا عين المية المالحة دي اللي بتطلع كلام صعب ويأذي الجسد والروح الاتنين مع بعض، وتفتحوا او تجربوا القناة تاخدوها كده تدريب ضبط اللسان. وضبط اللسان برضو تابع ليه ضبط الفم. شوفوا جربوا دي الناحية التانية دي، شوفوا المية الحلوة دي هتعمل ايه، هتقعد تغير وتصفي وتفلتر، ويبقى كل كلمة بتيجي بتخش على فلتر الأول تناسب ربنا ولا ما تناسبش ربنا. يا ريت تاخدوها جهاد في الفترة اللي جاية. يترجم أبونا لقى الجزء ده ويختم بعد كده. Il y a toujours une source qui fait jaillir ou bien de l'eau douce ou l'eau amère. Demandons Dieu qu'il commence à oblitérer ou à fermer cette source qui fait toujours de l'eau amère. Bien sûr, contrôler la langue, c'est contrôler la bouche aussi. Et c'est écrit que l'homme silencieux, il peut interpréter les secrets divins. C'est comme la Sainte Vierge Marie, qu'elle a gardé beaucoup de choses, ou toutes choses, elle l'a gardé pensif, d'accord, ou pensive dans son cœur. Imaginez-vous si elle aurait parlé, qu'est-ce qu'elle aurait dit? Elle avait beaucoup de choses à dire. Donc, essayons de contrôler la langue et la bouche. Parce que plus vous fermez la bouche, plus vous pouvez interpréter les sacrements et les secrets divins. Parce que comme on a dit au commencement, vous êtes aidés par les anges. Donc, prenez cette occasion du carême pour la langue et la bouche. Est-ce que vous avez des questions?
للكلام وقت وللحديث وقت, للسكوت وقت, الترجمة للصمت. Il y a un dicton que je n'ai pas traduit, c'est un verset qui dit, d'accord, pour parler il y a un temps et pour se taire il y en a. D'accord? Eh bien, se taire contre l'injustice et le mal, d'accord, et parler avec celui qui fait ressusciter les morts, et pas parler avec les morts. Donc, on ne peut pas se taire toujours, on ne peut pas se parler toujours, mais pour chaque chose, il y a un temps opportun. Est-ce que vous avez des questions? Oui. ممكن تقول سؤال بس ملهوش صلة سيدنا بالموضوع على طول دايركت يعني. Je vais le traduire, dit. هو بيسأل سؤال سيدنا عن الحكمة, لأنه بيقول ومكتوب إنه الحكمة تبتدي بمخافة الله, وبعد كده توديه لمستوى تاني اللي هو محبة الله. فإزاي سليمان الحكيم مكتوب عنه في كتاب إنه كان أحكم الناس رغم إنه خان الله وما كانش بس مهتم بالله بس, ولكن كان فيه أشياء تانية في حياته. هو الحكمة زي ما بيقول سفر الأمثال في إصحاح 3, الحكمة اللي هو ربنا نفسه قال كده: الله بالحكمة أسس الأرض. في أمثال 3 عندكم الكتاب مقدس؟ أمثال 3. الله بالحكمة أسس الأرض. وسليمان لما طلب من ربنا قال له تطلب ايه؟ قال له الحكمة اللي هو ربنا. الحكمة مش اللي هو المنطق ولا اللوجيك، لا، الحكمة اللي هو ربنا. زي ما قال القديس أغسطينوس، قال حب الله وافعل ما شئت. وقال جلست على قمة العالم عندما أحسست أنني لا أشتهي منه شيء، لأنه طلب الحكمة، طلب ربنا نفسه. والحكمة توصلنا لكل الفضائل. الحكمة اللي هو المسيح نفسه. لقيتها يا ابونا؟ طب أنا الحكمة اللي هي الله نفسه. سليمان لما طلب الحكمة ربنا اداله الحكمة والغنى. وإذا كان سليمان أخطأ
لكنه برضه في الآخر تاب وربنا قبل توبته. لكن عايز أقول دايما لو في قديسين وعندهم ضعفات سقطات، دي حاجة تعزينا احنا، ان بالرغم من الضعفات اللي عندنا ممكن نبقى قديسين. ما هم القديسين دول بشر زينا، يعني بشر زينا وعندهم نفس طبيعتنا الأرضية أو عندهم نفس الضعفات بتاعتنا. لكن في فرق بين واحد يقع ويقوم وواحد يستسلم للخطية أو يحب الخطية. عشان كده قلت في الابن الضال رجع إلى نفسه، يعني رجع إلى طبيعته، رجع إلى أصله، مش رجع إلى نفسه بس عمال يفتش وبس يشوف إيه ضعفاته، لا، رجع إلى أصله. أنتم مخلوقين على صورة الله ومثاله. لازم في القعدة دي الواحد يمسك في ربنا جدا، إنه ربنا يرجعه لأصله. زي ما بيحكي يقولك جاب له البدلة ولبسه البدلة، فربنا في القعدة دي يرجعه لأصله، مش بس هو يعاقب نفسه على الأخطاء اللي طلعت منه، لا، ده مستوى يعني متأخر جدا يبتدي بيه. لكن لازم يوصل إن هو من القعدة دي يطلع مغسول تماما وواخد بياض أكتر من التلج. الحكمة هي مخافة الله ومحبة الله، الاتنين مع بعض، مخافة الله ومحبة الله. اللي بيمسك في ربنا تبقى فيه المخافة اللي هي الهيبة بتاعة البنوة والأبوة، وفي المحبة بتاعة الابن اللي في البيت، في المحبة بتاعة الابن اللي في البيت. واللي بيمسك في المحبة زي ما يعقوب كده قال أمسكته ولم أرخيه، أنا عارف إن مفيش نجاة بعيد عن ده. هو ده اللي قال من آمن بي ولو مات فسيحيا. مدام حتى لو مت وقعت في 100 خطية، مدام ماسك فيه هو ده اللي هيرفعني. ومن آمن بي ولو كان حيا فلن يرى الموت إلى الأبد. ليه؟ ثقوا أنا هو قد غلبت العالم. يعني الإنسان اللي بيقتني الحكمة بيقتني ربنا نفسه. ثقوا أنا قد غلبت العالم. وقال إن كان الله معنا الحكمة فمن علينا. عشان كده سليمان طلبها بكل قوته، طلبها بقلب وطلبها بفكر مستنير وبارتباط قوي مع ربنا.
والجملة اللي عايز أقولها بعد كده من ناحية المخافة والحكمة، زي ما قلت مش الحكمة اللي هي اللوجيك، لأنه بولس الرسول قال إن كان أحد حكيما بينكم فليصر جاهلا لكي يصير حكيما، لأن حكمة هذا العالم جهالة. ما أنا مش هقول تاني في دي خلاص. Parce que c'est écrit que la sagesse de ce monde, d'accord, c'est une ignorance aux yeux de Dieu. D'accord. La sagesse de ce monde, c'est se dire ce qu'on pense logique. D'accord. Est-ce que vous avez d'autres questions? L'autre, c'est dans sagesse ou logique? Logique ou sagesse? La logique, c'est différent que la sagesse. La sagesse, c'est Dieu lui-même. D'accord? Est-ce que vous avez d'autres questions? 1 Corinthiens 3. Car, oui, dis ça. Car la sagesse de ce monde est une folie devant Dieu. Car la sagesse de ce monde, si tu cherches à avoir la sagesse de ce monde, ce n'est pas une sagesse, c'est une folie devant Dieu. Alors, cherche la vraie sagesse, c'est Dieu lui-même. Dieu lui-même, c'est tout ce que Dieu te fait apprendre, il te dit. D'accord? Est-ce que vous avez d'autres questions? Oui. لا مش حكمة العالم، ولكن لازم تبقى زائد ربنا، يبقى ربنا زائد الحاجة اللي انت بتعملها. لما يكون ربنا زائد الحاجة تساوي بركة وتساوي ثمر، لكن الحاجة بدون ربنا زائد المجهود ما تساويش حاجة. بدوني لا تقدرون أن تفعلوا شيء، لكن وخلي بالك انه بربنا يبقى كل شيء مستطاع للمؤمن. استطيع كل شيء في المسيح الذي يقويني. ولو في حاجة نفسك فيها ربنا يباركها ويدشنها، ويبقى ربنا عارفها. يقول أبوكم السماوي يعرف ما تحتاجون إليه قبل أن تسألوه. عارف احتياجك وعارف إن دي الحاجة دي هتوصل لها، بس توصل لها عن طريق
مظبوط مش طريق غلط. Tout est possible pour ceux qui croient en Dieu. Alors, ce que tu demandes de Dieu, il va te la bénir, d'accord, te la donner, mais pour le bien, pour la bénédiction. لوط كان عنده أغنام وإبراهيم كان عنده أغنام، ولكن البركة كانت عند إبراهيم لأنه كان دايما في كل مكان يروح أول حاجة يعملها يعمل إيه؟ يبني مذبح لله، صلاة. Lot, le neveu d'Abraham, les deux, ils avaient des brebis, des richesses animales. Mais Abraham, il était béni. Pourquoi? Parce que n'importe quel lieu où il allait là-bas, d'accord, eh bien, la première chose qu'il faisait, c'est de construire un autel pour le Seigneur. Donc, où il y a Dieu, il y a bénédiction. أنا عندي مشكلة إن الفرنساوي دايما بيخليني أركز معاه وأنسى اللي بقوله. Il y a un problème qu'avec le français, il se concentre avec moi, il oublie d'accord ce qu'il voulait dire. Ouais, j'essaye pas. ذبيحة الصلاة والحب ده بتخلي الواحد يتقدم كتير جدا بدون مجهود، لكن يلاقي ثمر كويس قوي. فالصلاة مهمة قوي، يعني ربنا العامل الإلهي ما يفرقش الشخص أبدا. L'élément divin, c'est-à-dire la prière, il donne de bons fruits. Donc, l'important, ce n'est pas ton effort, mais Dieu dans ton effort. D'accord? La prière pour donner des fruits bénis. لو فرقك العامل الإلهي هتخش في التجربة اللي المسيح اتجرب بيها من الشيطان، جميع ممالك المسكونة. تبقى عاوز دي توصل لها بمجهودك، وبعدين تلمع في عينيك، وبعدين تطمع فيها، وبعدين تاخد مجهودك ومجهود اللي جنبك، وتاخد اللي حقك واللي مش من حقك لو ما فيش ربنا. لكن بربنا في بركة. Si l'élément divin n'existe pas, tu tomberas dans la tentation, d'accord, par laquelle le Christ lui-même, dans son humanité, était tenté. C'est quand on lui a montré tous les biens du monde. Tu commences à avoir l'envie de ces biens, que tu vas faire tout pour avoir et acquérir ces biens. Ton effort et les efforts des autres, d'accord, et même tu vas essayer par tout moyen d'acquérir ces choses-là. Si l'élément divin n'est pas dans ta pensée. كنت عايز أقول حاجة تاني بس نسيت، لو افتكرت بقى. طيب في أسئلة تاني؟ سيدنا il cherche ce qu'il avait oublié. تدور عليه يا سيدي. نكتفي بكده، ولو افتكرتها أقولها لك على جنب في درس خصوصي. ربنا يبارك فيكم، مبسوط اخد بركة واحضر الاجتماع الحلو ده. ربنا يعوض ابونا لوقا ويعوض وجودكم. ربنا يخليك تاني.